لا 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 بس ده وعد خورا ده وقع وبن بده تكنه ورته خصوصو كش روزگار وكس وغان از تعلیم وكس خي بده وكواز تعلیم خوز لگي ام كوم خو بل تعلیم پورا کا بیا 20 روپے وغا تا تا بواد کو ٹینشن کر یار چس جان دین تا تا واد سے فکر کے یار امانه وڑکی لو فرتا دے کڑے او یار بس اکٹ 20 روپے گٹل تا تعلیم کے کر تعلیم مکمل کا بیا 20 روپے کٹ چو مینل نہ کو بیا جمع ہو رہی یار لا لا او بغٹ نہ 2 روپے بم کٹ کو دا واد رہا تو نہ کنا اول 2 روپے گٹی بیا تا واد کو دا چھونا تا کنا مان آگا ہڑکی تے وعدہ کڑے دے لوفرم دے جاہلم دے تعلیم نہ دے کڑے اگت دے وعدہ کڑے زمانہ سیوائی سدے پا جائیداد کے اگت ورکڑی ماسک ورزس میرا نیم چیزو جم دیم فکر والی کہ تو مانا جائیداد تا پوچھ کے تا وڑا وڑا پلا پری ہوئی مانا کا نا اور دوبرا میرا لوے کرتا سو پوچھ مانا جائیداد تا پوچھ کا ہوئی کہ اگت زیاد پر کڑے مانا کم را کے زبو شو زمان کا پوچھ مو شرم دا کتا پلا پا جائی دیم یرا لالانو آلو فرم دے اوڑکی اندے اگت سر ٹینشن بس سبارو کتا تو روپے کٹ جو میں نہ کو بیا پاسا واڈ کوڑی پی سی دی نروڑی پاسے اپ دی ما واڈ کوڑی جا نہ پاسا من کرو نہیں تا تا پکی نہیں جا تو پے کو سنا جی تا لا لا پری اوتری کا خیر دے کو سرے لالا لالا اس تے خپل کی اوتا دی اتے ہو پاسا میں سرا جی اتے ہو او سنا جی دا خبر ہے کہ زما خپل واڈ دی ائی تا پاسا اور کم تا بور کو تا پاسا نہ گل گلا خان روکڑے بچے دا درا کو ادرا تو کو بل بس کار نہ کو تا بچے دا دو واد کو واڑا کھلا دوش کی گنا کو واڑا بجاڑا لے او بکوا تا منا او بکو چا سادہ ما دتا چا کیلا بو تو گرو بکوا تا تو کے مولے ا گیا را سلام علیکم لالا وعلیکم السلام علی جل بھائی لگا تا ورن تے نس اڑ کر اڑ دے پبا چل ایکسیڈنٹ ایکڑ دے زخم سلام علیکم لالا گیا وعلیکم السلام ولا لگا تا سول تے نس تے اڑ کے روڈ دے پ بائک تلے ول تک ایکسیڈنٹ کر ٹول زخمی دے اپ ماما بس شو تے راج مکو مٹا سی اے فیو مومنٹس لیٹر لالا روپ آرام سا آرام اوری آرام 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 تم راجز بات دی شی جو گزارتا تا مادر کو تو موٹر سائیکل لاڑی او کار را دو کتو پتہ نہ لگ سشیو من بدر سوک جمع ہارو لا لا پاس دل تے بس ما پرے دی زئی دل تے زئی اے ما تا پتہ تا کن سی ما نہ غلطی شی یا زب خپل غلطی شی پیمان ما تا تا وعدہ دے ہم تو کم جیدا جمع اسم تا والا خدا کار م کولا کو سو گتا ہم تو ٹکرا کو سمجھ نہیں چتا اے دوڑ سر خبر م کنے کا ڈیٹ م تیرا وا تو جیدا من در پاس یوری کلو نو دغ دے نس غواڑی نہ یار نہ نہ آو کنا رشتیا وے آو رشا م تا بس دروغ ما ڈالے